التائب، ياخذ خطا طارق التائب. فريق الهلالي 2-1 للفريق الهلالي. توصل مرتدة سريعة، ماشي ناحية اليسار، بيحاول يعدي في مساحة فاضية، ينقلها امامية سريعة داخل المنطقة، ولكن الى العرض، اللعب ينحط. اوه، التايب جول، جول طارق التايب، طارق التايب، التايب في الدقيقة الرابعة، في الدقيقة الرابعة. للضغط في وسط الميدان، التايب يقود هجمة سريعة، اتلعبت مكان جيد، ماشي بدر، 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 جول. مدربا وقبل ذلك ان يكون لاعبا. خطا لصالح الفريق الهلالي، اتلعبت عالية باتجاه السامو، علق على التايب، التايب جول في اقصى الزاوية، في اقصى الزاوية، البرنس التايب، البرنس التايب. شوف بطولة الدوري الى طارق التايب، شوف العقل، شوف الحركة، شوف التميز، شوف الفكر، يا ولد، يا راقي، يا جميل، يا لعيب، والله تتمتع. شوف الحركة دي، شوف، درسها على سينما، درسها على الافلام، درسها في الجامعات، درس. شوفوا وتعلموا يا جماعة، شوفوا وتعلموا يا جماعة. لما نتكلم عن لاعب مؤثر ومميز، طارق التايب. سعد الكثيري، محاولة طارق التايب، تغيير اللعب على طول من اليسار لليمين الى العنقري، بيقود هجمة في مساحة، يقدر يعدي، بيحاول يعدي، يجهز محاولة التايب، والضغط على طول في مكان جيد، ملعوبه العنقري، عرضية خطيرة، اوه، لاعب المنتخب الليبي وكابتن المنتخب الليبي ولاعب مميز ولاعب خطر ولاعب مؤثر. لا، ولكن طارق التايب العقل المفكر وال playmaker، اتلعب، يا سلام، يا سلام على طارق التايب. لولا من بدر للطارق على طول بلمسه. الهلال بيهاجم عن طريق التايب في الاطراف، ومحاولة هجومية اتلعبت على طول، عرضية تنحط، تعدي، اوه، نقولها لكامل، مقطوعة الكره الوحدويه، توصل مرتدة لطارق التايب. شوف بالكعب سعد الذياب، طارق التايب، offside، offside، رفع الراية عبد العزيز الاسمري، offside. طارق التايب، الغامدي، طارق بلمسه، محاولة توصل طارق التايب، بيحاول يعدي، مهارة من طارق، بيحاول يمرر، خطيرة داخل منطقة. 2-1 للفريق الهلالي، 2-1 للفريق الهلالي، بانتظار قمة جدة بين الاتحاد وبين الاتفاق. التايب على الركنية الهلالية، اتلعبت على طول في الشبك الجانبي. اوه، لا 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 لا، لا، لو جات الكاميرا على أرضية الملعب، يعني لا لا لا. حكم المباراة إلى العنقري، بيحاول يضغط الهلال من الأطراف، إلى طارق التايب، يسدد أرضية، تتشال على طول من أميدو، ترجع الغامدي. ضغط الهلال على اليمين، محاولة السيطرة على الكرة وعدم ترك الفرصة للفريق الوحداوي للهجوم. التايب يلعبها في مكان جيد، خطيرة تنحط، محاولة إلى خارج الملعب، إلى ركنية، إلى ركنية بحركة رائعة جدا. شوف، شوف، شوف التايب هنا لما مرر الكرة في اللحظة الأخيرة.